مروچی الندور بلیدہ، بی این پی مینگل، تحصیل بلیدہ و زامران مشترکہ اجلاس۔ ہر دو تحصیل یکے جوڑ کتگ و یک آرگنائزنگ باڈی تشکیل داتا۔ اے درگتا بی این پی مینگل ءِ ضلعی صدر واجہ میجر جمیل دشتی، ضلعی سینئر نائب صدر واجہ شے نذیر احمد بلوچ، سابقہ ضلعی جنرل سیکرٹری عبدالواحد بلیدی، واجہ حافظ عطا آسکانی، واجہ برکت بلیدی و صدیق ساگر ءَ تران کتا۔ چونکہ موجودہ آرگنائزنگ باڈی اجلاس تحصیل بلیدہ و زامران ءِ آرگنائزر حاجی عبدالرحمن شمبیزئی، ڈپٹی آرگنائزر شے عبدالرب بلوچ، ایشانی ہمراہی ءَ موجودہ ممبر میر بشام بلیدی، ڈاکٹر رحیم جان، برکت بلیدی، امین جان گچکی، حافظ عطا آسکانی، ندیم سلیم، صدیق ساگر، پذیر بشیر شمبیزئی، شے ثناء اللہ۔ چونکہ اے موقع ءَ نشتگیں مردم تحصیل جنرل سیکرٹری الطاف اکبر بلوچ، ضلعی ترجمان شے ریاض احمد، منظور بلیدی، حافظ صلاح الدین سلپی، مولانا علی جان زامرانی، جاسم دوست، شے ارشاد، شے نصرت، تاج بشیر رند، محسن بلوچ و ایندگہ ہوار بوتگاں۔ گڈسرا حاجی عبدالرحمن شمبیزئی ءَ آؤکیں مہمانانی شکریہ ادا کتا و گوشتا۔ اور ما امید کناں بلیدہ زامران ءِ گوں پیر و کماش گوں نوجواناں کہ مارا اتکا شرف اش داتا اور مئے واسطہ ہمے سوچ و فکر اش داشتہ پہ بلوچستان ءِ واسطہ کہ ما چہ وڑا بہتری بیاراں۔ بہتری ءِ واسطہ ما محنت ءِ ضرورت ایں، بہتری ءِ واسطہ ایمانداری ءِ ضرورت ایں، بہتری ءِ واسطہ پارٹی ءِ ہما آئین و قانون ءِ مطابق ءَ روگی انت و مردمان ءَ دعوت دیگی انت۔ چہ درساں پیش ما شمئے باز منت ءَ گریں، اسپیشلی شمئے صحافی برادری و سوشل میڈیا ءِ دوست و سنگتاں و شمئے کہ شما بلیدہ ءِ وڑیں پسماندہیں علاقہ یا زامران ءِ وڑیں پسماندہیں علاقہ یا اے وڑیں شریں گامگیجے زرتا و شمئے باز منتوار۔ دومی ایشی کہ بی این پی مرچی پارٹی نہ، بی این پی ءِ کہ استیں چہ روز اولا وتی یک پروگرامی، وتی یک منشوری، بی این پی یک اصول پرستیں، یک نظریاتی پارٹی۔ و بلیدہ زامران بی این پی ءِ گوما مرچی ءَ چہ 30 سال ہمگرنچیں۔ بلیدہ زامران ءِ مخلوق، بلیدہ زامران ءِ ادا علاقہ ءِ عوام، ادا کہ استیں پولیٹیکل ورکر، ادا بی این پی ءَ را چہ 30 سال ءَ بگر تا مرچی ءَ تک یک وتی وس و واک ءَ، وتی کہ استیں گنجائش ءِ مطابق ءَ یک پارٹی جوڑ کنگ ءِ حتی الوسع کوشش کتا۔ انشاءاللہ اے جوڑ کنگ ءَ ما کامیاب ہم تا حدی ءَ بوتگاں۔ بارڈر ءَ دو میٹنگ ما گوں ایف سی ءَ کتگ۔ آ روچ آہانی گوشگ ہمے بوتگ کہ ما چنچک محنت بی، چنچک کوشش بی، ما بارڈر ءَ پچ کنیں۔ بلے آ نسبتی کہ بارڈر پچ بوگ لوٹیت و مہلوک و عوام ءَ سہولت بوگ لوٹیت و کار کنگ لوٹیت، آہرا ما انگہ گندگا نہ ایں۔ بہتری چہ ہمشی کہ عوام ہمراہ بہ بی، پارٹی ہمراہ بہ باں و درست ہمے یکیں گپا بجناں، بلکہ اش توکا بہتری بی۔ ما امیت داریں چرے آرگنائزنگ باڈی ءَ کہ اے ہمد ءِ عوام ءِ مشورہ ءَ گوں بنگ بوتا، ظاہر انت کہ ادے مردماں، گنے مردماں گوں بازیں توقعے است کہ اے پارٹی ءَ دیما براں۔ مارا ہم توقع است کہ اگاں اے ادے مردمانی خواہش ءِ مطابق ایں، ما گوشیں کہ مئے پارٹی ادا دیما رو، مئے پارٹی اصولی پارٹی اے، مئے پارٹی ءِ موقف ہر کسی دیما ظاہر ایں۔ شمئے ہمراہی ءَ نور حسین کمال و کیمرہ مین رحمت غلام ءَ اجازت بدیے۔ اللہ ءِ میارے۔